سٹیج تے موجود حسین، رانا حسین دے نال ویلکم، جی آیاں نو۔ سپرویزر صاحب زندہ باد۔ جناب، تھوڑا ویٹ کرنا، ویٹ کرنا۔ مہربانی کرو۔ سارے دا بہت بہت شکریہ تے مہربانی۔ تو اپنے طریقے نال۔ اے ناظرین، چوہدری انصر مزمل نال اس ٹائم خاور صاحب، جنہاں تعلق بیور نال ہے، ماشاءاللہ بہت اچھی ویڈیو بنانے ہاں۔ اللہ پاک انہیں خوش رکھے، آمین ثم آمین، زندہ باد۔ جڑا اج نا پہلا انعام 125 دینا پیا۔ اور اسی طرفوں لانے چوہدری مزمل مرحوم نا طرفدار چوہدری انصر مزمل نے 1 لکھ روپیہ نقد اور انعام دینا پیا۔ اچھا پیر، اچھا انتظام، اچھا موٹر وے اور اچھے اخلاق نا مظاہرہ کرن تے لکھ روپیہ انعام اور دو تالیاں۔ اور جناب انہاں نی طرفوں چوہدری مزمل مرحوم صاحب نا طرفدار چوہدری انصر مزمل کے لکھ روپیہ نقد انعام، اچھا میلہ مبارکاں۔ اکو رولا پہ آ گیا، چوہدری انصر ماضی آ گیا۔ زندہ باد، زندہ باد۔ بالکل پتہ لگ گیا۔ کوئی الرجی نہیں مکی، صرف یہ آخنے۔ سائیں، میں تو کیا کراں جی؟ ڈرون کیمرہ سٹیا پڑھن۔ اگے جو۔ 15,000 روپیہ لالا اشرف، 15,000 روپیہ لالا غلام محمد لگا جی۔ کاروبار میں راجہ شاہ، راجہ کیا سرکار کی طرفوں مہران خان کے 10,000 روپیہ کا، مہران خان کا۔ منصور صاحب، چوہدری سندل صاحب، چوہدری جہانگیر صاحب، ناصر اصغر صاحب، جناب چوہدری انصر مزمل، چوہدری عاقب، جناب عالی چوہدری یاسر، چوہدری فیصل، چوہدری ایاز، رضوی سارے نی طرفوں اور میں بہت سارے مہمان آیا اور بانڈا علی تحصیل فتح جان، ضلع اٹک، خطہ پوٹھوار، خطہ کشمیر، سارے مہماناں نا، بانڈا والے نا بہت بہت شکریہ۔ اور اگر غلطی کوتاہی ہوئی ہے تو معذرت۔ ہر سارے بندے اگر انہاں نے انتظام تو انعامات تو خوش ہوئے، بار دو تالیاں۔ سارے طرفوں سارے کیمرے نے 1000 روپیہ جی۔ جناب عالی خاور ویڈیو سینٹر بیول لگا ہے۔ سجاد چودھری بھائی رنگلے، انہاں نے طرفوں 50,000 روپیہ حیدر صاحب میری لگا ہے جی۔ او ادھے پیسے دوئی دے سی۔ 50,000۔ بچو، بچو۔ بندے ناراض ہیں جی، بندے نے کیا پتا۔ بھائی جی، ٹھہرو یار۔ ہاں جی۔ چوتھے نمبر وچ دو جوڑے۔ نہیں، اب چوتھے نمبر وچ دو جوڑے۔ ٹائم برابر آ۔ ٹاس ہوسی جناب، پنجاں نا میرے کول سکہ آ۔ جیڑا ون کرسی، او موٹر سائیکل گھنسی تے 50,000 روپیہ دوسرے والے کی پیمنٹ کرسی۔ کلیئر؟ ابو ظفر کلیئر؟ جی بولو، بولو جی۔ کس نے کہا؟ نہیں، موٹر سائیکل 1.5 لاکھ نا۔ 76 نہیں، دو جوڑیاں آئیاں نا۔ وہ ٹھیک ہے، ٹھیک ہے۔ خان صاحب، خان ظفر صاحب فرمایا کہ ٹھیک ہے جناب، 50,000 روپیہ، ٹھیک ہے، رائے صاحب، ہن پنجاں نا سکہ آ، بولو۔ اس نے چندر ہوئی گیا۔ اے لو جی۔ ابتدا ہے رب جلیل کے بابرکت نام سے، جو دلوں کے بھید بہتر جانتا ہے۔ اسٹیج پر تشریف فرما نہایت ہی قابل احترام چاچا ریاض صاحب آف سرکھی، خان ظفر خان صاحب آف خادم آباد، چوہدری منشی خان صاحب، جتنے بھی اور معزز مہمان اسٹیج پر تشریف فرما اے، جناب کی دلی اتھاہ گہرائیاں تو ویلکم۔ چوہدری جہانگیر حسین، چوہدری سنگل حسین، ماسٹر اختر حسین، چوہدری گلفراز حسین، چوہدری ظہیر حسین، چوہدری یوسف حسین، چوہدری اورنگزیب حسین، چوہدری محبوب صابر صاحب اور جتنے بھی معزز مہمان ہیں، چوہدری جنگویز۔ جناب نی آمد نا، جناب کی اس کامیاب جلسے کی کامیابی، چوہدری چنگیز خان اور بھی جتنے معزز مہمان ہیں، جناب کی تمام کی دلی اتھاہ گہرائیاں تو ویلکم۔ حکم ہویا کہ سب سے پہلوں انہاں مرحوم واسطے دعائے مغفرت کیتی جاسی، جڑے پچھلے سال موجود سے، اس سال موجود نہیں۔ جنہاں بندیاں اس تماشے نی بنیاد رکھی، اج تساں سارے اس کو محظوظ ہونے پے ہو۔ سب تو پہلے انہاں بندیاں واسطے دعائے مغفرت اور پھر تقسیم انعامات۔ جی نہیں، نہیں، ابھی نہیں۔ جناب محترم، جناب چیئرمین محمد زمان صاحب مرحوم، چوہدری مزمل حسین مرحوم، چوہدری عدالت حسین مرحوم، چوہدری صابر حسین مرحوم، جنہاں بندیاں اس پروگرام نی بنیاد رکھی، اج انہاں موجود نہیں، زیادہ انہاں نیاں موجودگیاں، اے انہاں نے نائیں تو رونقاں بحالیاں۔ بھائی صاحب فرمانے کہ تقریباً 60 سال ہو گئے اس تماشے کی شروع ہویا۔ میں خراج تحسین پیش کرنا آں انہاں نے جڑے پچھے جانشین ہے کہ انہاں جڑیاں اپنے بزرگاں دی روایت نو قائم و دائم رکھیا ہوا۔ اب دعائے مغفرت، پھر تقسیم انعامات۔ آمین۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا آتنا في الدنيا حسنة في الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان۔ اے بار اعلیٰ، جنہاں مرحوماں نا نام کیتا گیا، اپنے حبیب نے صدقہ انہاں نے تمام صغیرے کبیرے گناہ معاف فرما۔ اے بار اعلیٰ، اپنے حبیب نے صدقہ انہاں کی عذاب قبر تو محفوظ فرما اور اپنے حبیب نے صدقہ جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرما۔ بھائی حکم دتا، نظام قدرت ہے، چلے او وی گئے، چلے اساں وی جانا۔ خان ظفر خان صاحب، اے دنیا ہی ہے، ایک نہ ایک دن جان چھڈنا۔ تے آپ کسے لکھن والے نا ذہن وچ خیال آ گیا، آکھیا اس کہ کوئی بن کے چانن اکھیاں دا، خان صاحب، کوئی بن کے چانن اکھیاں دا، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم وچ جل مریا۔ کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ اتھے ہر کوئی فرید مسافر ہے، کوئی اج چلیا تے کوئی کل چلیا۔ بے نیاز نظام آ، جیو تو ایسے کہ ہر شخص احترام کرے، مرو تو ایسے کہ دشمن بھی سلام کرے۔ سبحان ربک رب العزۃ عما یصفون، وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ آمین۔ اچھا، سب تو پہلوں چوہدری ظہیر حسین دمیال، چوہدری یوسف صاحب دمیال، چوہدری سندر حسین دمیال، چوہدری رنگزیب صاحب دمیال، چوہدری فاروق صابر دمیال، چوہدری ماسٹر اختر دمیال۔ اے جنے بھی نام لے جناب، ساڈے محترم چوہدری منشی گجر صاحب، تساں جناب گزارش ہے کہ بھائی صاحب فرمانے کہ سٹیج ہن تشریف لے آؤ۔ چوہدری منشی خان۔ تھوڑے جے پچھے پتر، تو کے جی، تو اتھے کے جی۔ علی کاکا تو کے جی، بہی جا، بہی جا پتر، بہی جا۔ بہی جا بھرا، شاباش۔ بہی جا۔ بابا زہیر۔ سب تو پہلے جناب شیلڈ دتی جاسی چوہدری ظہیر حسین دمیال کی، انہاں کی، تے چوہدری منشی گجر صاحب اپنے دستے مبارک نال دیسن۔ جناب خصوصی شیلڈ چوہدری یوسف صاحب آف دمیال۔ اگلی خصوصی شیلڈ جناب چوہدری سندل حسین آف دمیال، چوہدری رمزیب صاحب آف دمیال۔ چوہدری فاروق صابر صاحب آف دمیال، خصوصی شیلڈ۔ جناب چوہدری ماسٹر اختر صاحب آف دمیال، انہاں نے جناب برخوردار چوہدری عاقب، تو صاحب اپنی شیلڈ وصول کرو۔ جناب چوہدری ظہیر صاحب آف دمیال، چوہدری یوسف صاحب آف دمیال، چوہدری سندل صاحب حسین دمیال، چوہدری رمزیب صاحب آف دمیال، چوہدری فاروق صابر صاحب دمیال، چوہدری ماسٹر اختر صاحب دمیال، جناب نا بہت شکریہ جی، بہت مہربانی جڑے جناب ہر سال اس نے نال تماشے نال تعاون کرنے اور موٹر سائیکل دینے جناب۔ بہت بہت شکریہ جی، بہت بہت مہربانی سارے مہمانوں۔ اظہر بھرا ٹھیک ہو؟ گزارش کرساں چوہدری چنگیز خان صاحب، تو صاحب آؤ، اپنے تشریف لے آؤ جی۔ چوہدری چنگیز صاحب، چوہدری جہانگیر خان، چوہدری جہانگیر خان صاحب محترم آؤ۔ اچھا، بالکل۔ گزارش کرساں چوہدری جہانگیر صاحب کہ اپنے دستے مبارک نال جناب خصوصی شیلڈ دیو، ساڈے بہت ہی پیارے جئے بزرگ، ساڈے چاچا جان چوہدری منشی گجر صاحب۔ جی۔ کلیئر جی؟ صفحہ پر جی۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک۔ امانہ کر سمانے سیلیبریٹ کروا ٹھیک۔ ٹھیک۔ چوہدری صبر شیراز یوٹیوبر، عابد حسین چوہدری سینئر صحافی، عمران بلال سینئر صحافی، قاضی جہانگیر سینئر صحافی، یہ چارے حضرات جناب صحافت نال بلانگ کرنے، انہاں چواں کا گزارش ہے کہ جناب آؤ اور تساں کی جناب خصوصی شیلڈاں دتیاں جاسن۔ دیو جی، چوہدری صبر شیراز صاحب جی۔ جی جی۔ عابد حسین چوہدری صاحب۔ عابد حسین چوہدری صاحب۔ اچھیاں محنتاں جی، تساں نی اچھی کوریج، ویل ڈن، ویل ڈن۔ عمران بلال صاحب، سینئر صحافی۔ چلو۔ عمران بلال صاحب۔ اچھا، ایک منٹ چچا۔ قاضی جہانگیر صاحب، قاضی جہانگیر صاحب۔ ماڑی ویڈیو لگنے۔ جزاک اللہ، تھینک یو۔ میری رائٹ سائیڈ پر تشریف فرما چوہدری ذوالقرنین صاحب آف پنڈ سیال، حاجی رفیق صاحب آف بٹھروئی جناب، ویلکم جی۔ جی جی، بولو۔ گزارش کرساں چوہدری ریاض صاحب آف ندیال کہ محترم آؤ، اپنے دستے مبارک نال کچھ شیلڈاں دیو جی۔ چوہدری جہانگیر خان صاحب۔ جی۔ کھول بند کر دیو۔ جی جی۔ شکریہ، جزاک اللہ۔ جی بھائی۔ گزارش کرساں عبد الباری خان، حاجی ملتان خان، غوث الدین اور شہباز ٹینک سروس۔ یہ جناب چار حضرات آ جاؤ، اپنیاں شیلڈاں وصول کرو جی۔ عبد الباری خان نی شیلڈ دیو جی۔ عبد الباری خان، حاجی ملتان خان، غوث الدین اور شہباز ٹینک سروس۔ کسی کی، اس کی ویب کسی کو دے دیں، کسی کو دے دیں۔ فاروق بھرا، کافی پیپر لما آ۔ ممبر جی، کافی پیپر لما آ۔ کوئی گل، کٹھی کرساں، کٹھی کرساں۔ جی بھائی۔ گزارش کرساں جی، چوہدری گلفراز صاحب روپیہ، تساں آؤ اپنے دستے مبارک نال جناب، تساں وی کچھ شیلڈاں دیو جی۔ ہاں ہاں، آؤ جی، چوہدری گلفراز صاحب روپیہ۔ ناظرین، چوہدری گلفراز ہیں روپیہ نی طرفوں چوہدری انصر مزمل 1 لکھ روپے انعام دتا، ماشاءاللہ اچھا میلہ کرانے نی خوشی نال۔ اللہ پاک انہاں نی روزی برکت فرمائے، آمین ثم آمین۔ جی سر جی۔ گزارش کرساں حاجی منظور حسین، میرے نہایت ہی قابل احترام محسن نمبردار ماسٹر غفار صاحب، چوہدری ریاض نگیال، ساجد مغل ٹھیکریاں، کہ محترم آؤ اور اپنیاں شیلڈاں جناب بہترین وصول کرو جی۔ ساجد مغل صاحب آف ٹھیکریاں۔ آ گیا، آ گیا۔ گزارش کرساں چوہدری رزاق صاحب آف ٹھیکریاں، محترم آؤ۔ چوہدری رزاق صاحب آف ٹھیکریاں۔ چوہدری رازق، سوری جی، چوہدری رازق آف ٹھیکریاں۔ نہیں، نہیں۔ کلیئر ہو گئی۔ جناب چوہدری گلفراز صاحب آف، چوہدری رازق آف ٹھیکریاں جناب، یہ اپنے دست مبارک نال ٹرافی دیسن چوہدری گلفراز صاحب آف پیار۔ کلیئر جی؟ آ جاؤ جناب، خاور ویڈیو سینٹر بیول۔ انتظامیہ نی طرفوں جناب ہے کہ خاور ویڈیو سینٹر بیول ہر سال بہت ہی کوآپریٹ اپریشیٹ کرنے جناب، تے انہاں کی جناب خصوصی ٹرافی خاور ویڈیو سینٹر بیول۔ زندہ باد جی، زندہ باد۔ شامل رکھے۔ چلو میں ٹھہرو جی، ٹھہرو۔ خصوصی انعام یہ ہے۔ ہیلو جی۔ ملک ویڈیو سینٹر بیول۔ ملک ویڈیو سینٹر بیول۔ بھائی جان وچوں نہ لنگھو۔ راجہ فوج۔ چوہدری نعیم آزاد آف دمیال۔ ہاں۔ دسو۔ ہوئی گئی نا؟ چوہدری نعیم آزاد آف دمیال۔ چوہدری رازق صاحب آف دمیال۔ کلیئر؟ یعنی بھرا، اور سب پیپر ہے، بڑی خوش ہوتا ہے۔ Don't worry, don't worry, don't worry. کلیئر جی؟ ٹھیک، اچھا، ہن جناب حکم کرو۔ زندہ باد۔ اب جناب، چار عدد ٹرافیاں اج نے پروگرام نے ججز حضرات۔ ٹھیک ہے جی، سر، مطلب، سر، میرے تینوں چھوٹے بھائی، تینوں ینگ مین، بہترین ڈیوٹیاں، بہترین ذمہ داری نا مظاہرہ۔ میں دعوت دینا جناب رضوان جانی آف بن سائیں۔ رضوان بھائی آؤ جی، اپنی ٹرافی وصول کرو۔ اے جناب، خصوصی انعام وی تے ایک ادھر ٹرافی۔ محترم جناب محمد نعیم صاحب۔ نہیں، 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 ہاں۔ نہیں پتہ، نہیں پتہ ہے نا۔ اگلا جناب چوہدری عامر۔ اور جناب عالی انتظامیہ نے طرفوں نقد انعام اور سب سے بڑا ٹرافی جناب عالی دینے پہ چوہدری رضا صاحب نے طرفوں ماسٹر شاہد کیانی صاحب دیرہ۔ بہت بہت شکریہ جی، یعنی حوصلہ افزائی چاروں ججوں حضرات کی ہوئی ہے، بہت مہربانی جی، میزبان جی۔ گزارش کرساں چوہدری نعیم آزاد صاحب آف دمیال، محترم آؤ جی، اپنے دستے مبارک میں تساں بھی کچھ انعامات دیو جی۔ تساں کھولو، کھولو۔ ہاں جی، کافی ماڑے سامنے۔ دونوں جھنڈی بردار آ جاؤ جی۔ راجہ امتیاز، راجہ سلمان آف سانگ، تحصیل گجر خان، ڈسٹرکٹ راولپنڈی۔ راجہ امتیاز۔ ہن جناب خصوصی ٹرافیاں، اج نے اناؤنسر بہت ہی پیارے جے میرے بھائی صوفی مظہر صاحب آف آزاد کشمیر، اور اس نال خصوصی ٹرافی بیسٹ ساؤنڈ سسٹم آف چک سواری۔ دونوں حضرات آؤ اور اپنی جناب بہترین انعامات اور ٹرافیاں وصول کرو جی۔ چوہدری نعیم آزاد صاحب دیو جی۔ دیو جی۔ کدھر ہے وہ ساؤنڈ سسٹم والا؟ آ گئے۔ حافظ صاحب وصول کریں جی۔ مظہر بھائی اچھو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، اچھی بات ہے جی، ویل ڈن، ویل ڈن۔ جی، جی، اچھا، کوئی تھوڑی تصویر بناؤ یار۔ دستار بندی نہیں سی۔ اٹھی جاؤ، ہن اٹھی جاؤ۔ چلو۔ کپ۔ ادھر تکو۔ اے جناب، جڑیاں سپیشل پگاں تساں دے سامنے مظہر بھائی کی بھی پہنائی گئی ہے، اور سامنے جڑیاں سٹیج پر پگاں موجود ہیں، اے جناب عبدالباری خان صاحب، حاجی ملتان خان صاحب اور غوث الدین صاحب، اے انہاں نی طرفوں جناب ہر سال۔ جناب عالی لالا جہانگیر اگے آؤ جی، فتح جنگ والے سب تو پہلے اگے آؤ۔ پر جناب عالی اس تو پہلے کالی منڈی والا داند تیار رکھیا نے۔ اور جناب عالی چوہدری نعمان، چوہدری چاچا ریاض، انہاں نے گھر جناب بھائی، انہاں نے ملازم نہیں۔ اور داند سانگے والے اسماعیلیہ سارے داند۔ اور اچھے سامنے کو خوش ہو کر چوہدری نعمان الیاس نی طرفوں، چوہدری چاچے ایاز نی طرفوں 10,000 روپیہ نقد انعام اور لالے جہانگیر نے ناں نیاں تالیاں۔ 10,000، 10,000۔ اور جناب، چوہدری نعمان الیاس نی طرفوں، چوہدری چاچے ریاض نی طرفوں 5,000 روپیہ حاضر ویڈیو لگا ہے جی۔ 5,000 روپیہ حاضر ویڈیو سینٹر پہ لگا ہے۔ بس جی۔ ہاں جناب عالی، میں اپنی طرفوں اور اپنی پوری ٹیم فیض شادان نی طرفوں، عالیہ باغیاں جھنڈیالے نی طرفوں انتظامیہ بہت بہت شکریہ تے مہربانی۔ اور انتظامیہ نے ناں نیاں ایک بار پھر تالیاں۔ اور فل والے نی طرفوں، پوری ٹیم نی طرفوں۔ ٹھیک ہے جی۔ گزارش کرساں حاجی فاروق صاحب آف دمیال محترم تشریف لے آؤ جی۔ حاجی فاروق صاحب آف دمیال۔ آؤ جی جناب، خاور ویڈیو سینٹر بیول۔ اچھا، ٹھیک ہے۔ ولد ویڈیو سینٹر بیول، سبحان بابا، نعمان بابا آف بٹھروئی، چوہدری ویڈیو سینٹر اسلام پورہ جبر۔ یہ چار حضرات جناب، آ جاؤ، اپنا خصوصی انعام وصول کرو جی۔ نہ، یہ لکھا ہوا سر، نعمان بابا، سبحان بابا بٹلی۔ لکھا بٹھروئی سر، بٹلی۔ یہ خاور ویڈیو سینٹر کلیئر۔ آ جاؤ، ملک ویڈیو سینٹر، آ جاؤ جی۔ نعمان بابا، سبحان بابا بٹلی، آ جائیں جی۔ چوہدری ویڈیو سینٹر اسلام پورہ جبر، تحصیل گجر خان جی۔ ہاں جی۔ جی، جی۔ چار ایک بنائیاں، ایک چس پلس بنی گئی۔ ہن جناب انشاءاللہ تقسیم انعامات نی تقریب کرساں۔ او کڈی، او کڈیا وا۔ ڈونٹ وری، پلیز۔ وہ بتا دیں گے نا، وہ بتا دیں گے، بتا دیں گے۔ انتظامیہ نی طرفوں اعلان آ کہ جیڑے 8 نمبر دتے جاسن، دو مالک وہ اگے تشریف لیاسن، انہاں نے سراں پر جناب یہ پگاں رکھیاں جاسن۔ دو مالک آسن، انہاں نے سراں پر پگاں رکھیاں جاسن تے پھر انعامات دتے جاسن۔ کلیئر جی؟ کافی چاہیے۔ تو صاحب تیاری کرو جی۔ ٹھیک ہے۔ ہن جناب بس خاموشی۔ انتظامیہ نے حکم نے مطابق اٹھ انعام دتے جاسن۔ انتظامیہ نا حکم سا کہ ٹوٹل چھ ناں لکھنے، تن ایک طرفوں، تن دوسری طرفوں۔ پہلے تو بھائی صاحب حکم سختی نال دتا سا کہ معرفت نہیں لکھنی، لیکن میں شکریہ ادا کرنا آں محترم جناب نمبردار غفار صاحب نا۔ جناب بھائی اگے گزارش کیتی کہ پلیز ہک ادھے نی گنجائش ہونی چاہیے۔ پھر بھائی جناب نظرثانی فرمائی، مہربانی فرمائی۔ ہن چھ ناں، تن ناں ایک مالک کی طرفوں، تن ناں دوسرے مالک کی طرفوں، اور ایک اس کی معرفت۔ مالکاں جڑے ناں لکھائے اپنی طرفوں، وہی اناؤنس کیے جائیں گے۔ ٹائم سنانے تو پہلوں گراؤنڈ ریالٹی نے مطابق اپنی طرفوں رضوان جانی آف بن سائیں، چوہدری عامر اور محمد نعیم، تن بندے گھڑیاں پر سے۔ ساڈی سپرویژن، یعنی ساڈی دکھائی یا ساڑے کی چیک کرنے نا جڑا اختیار سا، میرے نہایت ہی پیارے محسن نمبردار غفار صاحب، او جناب چیکنگ کیتی نے، گراؤنڈ ریالٹی نے مطابق گھڑیاں پر جو کچھ ایمان کی حاضر ناظر رکھ کر جو کچھ آیا، انہاں تریاں بندیاں لکھایا، وہی لکھا گیا اور انشاءاللہ وہی سنایا جائے گا۔ جیو ماسٹر جی، جیو جی۔ ٹائم سرانے تو پہلوں کل بمقام چونگل تحصیل گجر خان بیاریاں نا جا تماشا ہویا، دوندے تے چوگے نا، انتظامیہ نی بدنظمی نی وجہ تو اتنی بدنظمی پھیلی، اس تماشے نا ایکشن لے لیا۔ چیئرمین پٹھوار چوہدری محمد اخلاق صاحب آف ڈھوک گنگال جناب ایکشن لے لیا۔ صبح انشاءاللہ اللہ کی منظور ہویا تو تمام ریکارڈ سمیت انشاءاللہ اتھا پیش ہو جاسی۔ یہ جتنی بھی ایکشن آ، جتنا بھی چوہدری ذوالقرنین صاحب، چیئرمین پٹھوار چوہدری اخلاق صاحب نے لے لیا، ریکارڈ ساڑے کول موجود ہے، انشاءاللہ صبح زندگی ساتھ دتا تو پیش ہو جاسی۔ گزارش کرساں چوہدری عاقب اختر آف دمیال، محترم آؤ جی، تے اٹھویں نمبر تو شروع کرن لگے ہیں جی۔ جی جی۔ جی نیڑ کرسو۔ نمبر اٹھواں، ٹائم 29 سیکنڈ تے 81 پوائنٹ۔ ٹائم 29 سیکنڈ، 81 پوائنٹ۔ مالک خان ظفر خان خادم آباد، چوہدری جعفیر بڑہار، چوہدری غلام رسول مرحوم، ممبر گلفراز بگا شیخاں، چوہدری ریاض سرکھی، ملک عمر ادریس میرا موڑا۔ نمبر اٹھواں، سوار حاجی شہزاد آف گولڑہ شریف، داند دوڑے معرفت، چیئرمین راجہ شہزاد آف ساگری۔ جی، اچھا، دیکھو نا وہاں۔ Only 1 minute. آ جاؤ جی، دونوں آ جی، دو۔ دیپک کا دو نا۔ سوہنی کلف لگی جی۔ محترم ماسٹر فواد صاحب، سوہنی کلف لگی جی۔ بہت اچھے جی۔ Well done, well done, well done. داندے ہی بنائی گیا برابر۔ بلے۔ بلے جی ممبر جی۔ ادھر اگا کنو۔ ہاں، شاپر بھی چاہیے۔ راجہ تبارک آف کجلانی جناب نی طرفوں، راجہ فیاض آف کپئی، راجہ فیاض آف کجلانی، اے 10,000 روپیہ کرو جی۔ ماسٹر جاوید صاحب آف کجلانی، انہاں کی جناب 5000 روپیہ خصوصی انعام۔ راجہ فیاض صاحب، راجہ پہ کرو۔ چیئرمین ظفیر چنگلوٹھی جناب کی 5000 روپیہ۔ بنی رکھو، بنی رکھو۔ چیئرمین گل پٹھان دریا گجرا 5000 روپیہ۔ ہیلو استاد۔ دیو جی، جی۔ چلو جی۔ ساتواں انعام جناب چوہدری عاقب اختر آف دمیال جناب کی طرفوں جناب 30,000 روپیہ خصوصی انعام تے ستواں نمبر جی۔ نمبر ستواں جناب، ٹائم 29 سیکنڈ تے 68 پوائنٹ۔ ٹائم 29 سیکنڈ، 68 پوائنٹ۔ مالک چیئرمین راجہ شہزاد ساگری، راجہ آفتاب ساگری، چیئرمین راجہ اخلاق بنڈلی، ملک فیاض کینٹ۔ ستواں، اٹھواں، عمیر دو ٹرافیاں وصول کرو۔ جی؟ یہ بھی ٹرافی، یہ دو سوار ہی ٹرافی نہیں مارو۔ بس سوارا نہیں ہے۔ راجے شہزاد رنساگریا نے، کوئی ہور کوئی ہے یار جیہڑا نمائندگی کرے پگ انہاں نی؟ کوئی ہے؟ چلو آ جاؤ۔ راجہ شہزاد ساگریا نے نہیں نا، وہ نہیں نا جی؟ سواری کلیئر ہینڈ اوور ہوئی گیا میں۔ چلو پھر اک پگ، چیئرمین جی، راجہ شہزاد کی پھر پہنچانی، یہ تساں نی ڈیوٹی ہے۔ آہو۔ اس طرح، ہاں۔ چوہدری عاقب اختر صاحب ماشاءاللہ پگ لوائی رہے ہیں جی، ماشاءاللہ زندہ باد۔ ہاں، ہن ٹھیک ہے۔ بھائی سٹو۔ بس ٹھیک ہے۔ ٹرافی بھی دیو۔ 30,000 روپے انعام جی، ساتواں نمبر، زندہ باد۔ دفع کرو، دفع کرو۔ آفتاب سوارا کیا بچے ہوئے؟ محمد آفتاب آف کھٹ جی۔ آفتاب بچے آگے آؤ۔ بسم اللہ پڑھاویں جو۔ پر اساں بھائی ہیں، جیڑی گل بھائی ہیں۔ اختر صاحب آف دمیال، جناب نی طرفوں جناب چھٹا انعام مبلغ 50,000 روپے جی۔ دوست۔ انہاں نے صاحبزادے جناب محترم جناب چوہدری عاقب صاحب آف دمیال، یہ اپنے دست مبارک نال چھٹا انعام 50,000 روپیہ دیسن جی۔ ماشاءاللہ، زندہ باد۔ چھیواں، ستواں، اٹھواں جتنے بھی انعام دتے جناب، یہ ماسٹر اختر صاحب نے طرفوں ہے جناب۔ تے اج انہاں نی نمائندگی کرسن برادر عزیز چوہدری عاقب صاحب۔ نمبر چھیواں جی۔ نمبر چھیواں، ٹائم 29 سیکنڈ تے 65 پوائنٹ۔ ٹائم 29 سیکنڈ، 65 پوائنٹ۔ مالک راجہ رمیز سرکھی، راجہ رشید خرد پیراں، راجہ گشتاسپ سرکھی، راجہ انظر سرکھی، راجہ عدنان خرد پیراں، ٹھیکیدار نذیر کلیلی۔ نمبر چھیواں، سوار محمد آفتاب آف کھٹ، ذاتی جوڑ، بان دورے معرفت، چوہدری ریاض آف سرکھی۔ ہاں جی، کھلی گئی۔ پگ بھی بنیا نو آفتابیا۔ اتھے بہی جاؤ، فرق نہیں، پگ بننی۔ کوئی نہیں، خیر ہے، ادھر حاجی نے بنائی تے واپس ہی۔ اپنے ہی کرنا۔ انہاں ذاتی جوڑ۔ اور نہیں جی، حاجی نے کرنا۔ ٹھہرو، ٹھہرو، ماں۔ عمر ایک منٹ فوٹو بنائی کے سامنے بنائی۔ آؤ، آؤ جی بادشاہ، میں اگے ہی گیا۔ آفتاب نال ہو۔ آپ آفتاب کی ٹرافی دیو لالا۔ لالا فاروق ہو۔ آفتاب والی ٹرافی دیو۔ آفتاب عمر کو فوٹو بنوائی کی ادھر۔ بھائی جانا۔ آفتاب ٹرافی۔ سارے انعامات کٹھے کرو۔ آفتاب۔ عدنان۔ دانی اور ٹرافی۔ دانی ادھر تک۔ اگے کرو۔ حاجی شہزاد صاحب آف گولڑہ سوار اگے تشریف لے آؤ جی، حاجی صاحب۔ ماسٹر اختر صاحب کی طرفوں 50,000 کا انعام، چھٹا نمبر۔ آپ ہے نا؟ ٹرافی تھوڑی۔ شکیل رمضان بھائی سیدھے ہو جاؤ جی، تو بمباری آ گئی ہے موٹر سائیکلاں نی۔ ہیلو جی، ٹھیک ہے۔ گزارش کرساں چوہدری فاروق صابر صاحب آف دمیال۔ آ گئے جی۔ اپنا، نہیں، نہیں۔ پچھے ادھا فٹ جگہ پاپا ہے، پچھے جو پولیس، اے پائی نے اوکھے ہونے ہیں۔ اے پائی نے پچھے اوکھے ہونے ہیں۔ انہاں نے ذاتی، اے دے مائی نال کھلتے ہیں۔ انہیں تے سناؤ صحیح۔ جزاک اللہ۔ ناظرین، چوہدری محبوب صاحب نی طرفوں پنجواں نام ہے موٹر سائیکل، ماشاءاللہ۔ چوہدری محبوب صابر صاحب ہر سال جناب موٹر سائیکل دینے۔ پنجواں جی، ٹائم 29 سیکنڈ 47 پوائنٹ۔ ٹائم 29 سیکنڈ 47 پوائنٹ۔ مالک چوہدری غلام حسین مرحوم، ممبر گلفراز بگا شیخاں، خان عمران خان، راجہ مظہر خان اللہ والے فارم، راجہ لیاقت مرحوم تمر اتیال، ملک عمر ادریس میرا موڑا۔ نمبر پنجواں، سوار حاجی شہزاد آف گولڑہ شریف، داند دوڑے معرفت، راجہ رضوان آف ٹھوہ خالصہ۔ عمر بھی باہر، عمر جی باہر آ۔ فوٹو بنا لو، ہاں، فوٹو بنایا۔ اساں نی کیمرہ تے بھیجا نا۔ ٹھیک ہے۔ رضوان، ٹھیک ہے۔ چلو، چلو۔ چھلا اور چابی، چٹا، دو عدد پگاں، ایک عدد خوبصورت ٹرافی جناب، ہینڈ اوور ہو گئی جی۔ مطلب بھائی، ہینڈ اوور ہو گیا سب کچھ۔ سامنے تو کوئی نہیں۔ اوئے، اوئے، بچہ، اوئے۔ یہ اٹھی جی، اوئے۔ ٹرافی۔ سامنے جی۔ لڑیو۔ چوہدری فاروق صابر ماشاءاللہ، ٹرافی، چابی، جھنڈا، موٹر سائیکل دینے ماشاءاللہ۔ ناظرین، چوتھی پوزیشن کرنے والے بندے کی انعام دیساں چوہدری اورنگزیب احمد دمیال۔ عرض کرساں چوہدری اورنگزیب صاحب آف دمیال کہ محترم آؤ جی اپنے دستے مبارک نال۔ چوتھا نمبر نا جڑا موٹر سائیکل سا، چوتھے نمبر وچ دو جوڑ سے، ٹائم برابر سا، ٹاس ہوئی، راجہ فیاض آف کجلانی نا ٹاس ون کر کے دی۔ انہاں جناب 50,000 روپیہ مبلغ دوسرے والے جڑا جوڑ سا انہاں کی پیمنٹ بھی کر دتی۔ کلیئر؟ نمبر چوتھا جی، ٹائم 29 سیکنڈ تے 28 پوائنٹ۔ ٹائم 29 سیکنڈ، 28 پوائنٹ۔ مالک راجہ فیاض کجلانی، راجہ اشفاق برکاس، خان ظفر خان صاحب خادم آباد، چوہدری ابرار کنیلی، چوہدری ثاقب پلالا، چوہدری زاہد چلہ۔ نمبر چوتھا، سوار محمد مہران آف ڈھوک مون، داند دوڑے معرفت، محمد نزاکت آف ڈھوک مون۔ اسے نال دوسرا جوڑ، نمبر چوتھا، ٹائم 29 سیکنڈ۔ ٹھہرو، ٹھہرو، ایک منٹ، ایک منٹ، وہ دوسرے کو بلائیں گے۔ ٹائم 29 سیکنڈ، 28 پوائنٹ، مالک۔ ٹائم 29 سیکنڈ، 28 پوائنٹ، مالک حاجی مسعود، حاجی ظہور وارثی، راجہ عثمان وسلا بنگیال، سردار عامر ڈھوک رائے نیکاں، سردار باسط ترین، سردار شیر علی ڈھوک رائے نیکاں۔ جیو چوہدری اورنگزیب زندہ باد۔ سوار عمیر لیاقت آف کامرہ، داند دوڑے معرفت، چیئرمین پٹھوار، چوہدری محمد اخلاق آف ڈھوک بنگا۔ سویر دو آج سوار کے مہران اور عمیر دونوں آ جاؤ۔ دو جوڑے چلیے۔ دو دو۔ چلو، آ جاؤ جی۔ پھر آپ ایک میرا پتر۔ ایک کپ دیو جی۔ دونوں کا دو سویراں کی دیو جی ٹرافیاں، عمیر لیاقت آف کامرا، مہران آف ڈھوک مونڈ، دیو جی۔ کھل تے سہی نا، نسو نسی لگے۔ ناظرین، حاجی شفیق نے بڑے بھائی چوہدری اورنگزیب احمد، انہیں طرفوں موٹر سائیکل ہے۔ حاجی شفیق صاحب زندہ باد۔ حاجی اورنگزیب صاحب، سوری پاپا اورنگزیب پشکار کھلنے۔ حاجی شفیق صاحب۔ اچھا نا، اپنا اشرف ہے، تساں تک۔ ہاں۔ جیڑے بندے، ماڑی گل سنو، جیڑے بندے ادھر بہنے ہو، اساں کسے کی کوئی نہ جاننے۔ اے تساں جاننے ہو، تساں بھالسو، اساں انتظامیہ، اسیں جسی آسو دیساں۔ دوسرے جوڑ والے آؤ جاؤ جی۔ چلو، چلو، چلو۔ ہاں جی، ہے تو عمیر کی بلاؤ۔ ہاں جی۔ ہاں جی۔ ہیلو جناب، پہلے پھر خالی کرو بندہ۔ تیسرا نام ناظرین موٹر سائیکل ہے، چوہدری صندل حسین دمیال نال تعلق انہاں نا ہے۔ اے دیرے ماشاءاللہ چوہدری مزمل حسین مرحوم نے بھائی چوہدری صندل حسین دمیال، انہاں طرف موٹر سائیکل نام ہے تیسرا، زندہ باد۔ جی، جی۔ آؤ جی۔ آؤ جی، آؤ۔ اچھا، آؤ نا۔ چوتھے نمبر دا جڑا دوسرا جوڑ ہے جناب، حاجی ظہور صاحب آف وسلا بنگیال کی جناب ایک خوبصورت پگ پہنائی گئی، نہایت ہی قابل احترام خان ظفر خان صاحب آف خادم آباد ہیں۔ ہاں جی، بہت مہربانی۔ تیسرا انعام ہے جڑا موٹر سائیکل ہے، چوہدری صندل صاحب آف دمیال، موٹر سائیکل 70 جی۔ دو بندے مالک اگے آ جاؤ جناب، حاجی رفیق بٹھروئی تے چوہدری شوکت نار بٹھیری۔ آؤ جی دو مالک، دو مالک آؤ جی، انہاں کی پگاں پائی۔ سوارا نا، سوار نا، کٹھے ہو۔ پھر چھوڑو، پوچھ گئے۔ سوار بلاؤ جی۔ سوار آ جاؤ جی، مہران آؤ بیٹا۔ اے سوار کی دیو جناب ٹرافی، تے اے جناب دو پگاں پہناؤ، پھر اگے چلیے دوئے نمبر پر۔ دو پگاں ہے جناب حاجی رفیق صاحب کی، تے ایک چوہدری شوکت صاحب کی۔ دیو جی۔ دسیے۔ سامنے جی، ادھر سامنے دیکھو۔ جی، بسم اللہ۔ نمبر تیسرا جی، ٹائم 28 سیکنڈ 47 پوائنٹ۔ ٹائم 28 سیکنڈ 47 پوائنٹ۔ مالک حاجی رفیق بٹھروئی، چوہدری علی ڈنگل، چوہدری شوکت، چوہدری مجیب نار بٹیری، سردار ثاقب شہر اسداللہ، چوہدری محمود حال مقیم یو کے۔ نمبر تیسرا، سوار محمد مہران آف ڈھوک مون، داند دوڑے معرفت، چوہدری عاشق حال مقیم یو کے۔ زندہ باد۔ میں تساں کو داند لایا۔ گزارش کرساں چوہدری محمد یوسف شاہ صاحب دنیال، چوہدری صاحب آؤ، اپنے دستے مبارک نال ہونڈا 17 جناب، دوسرا نمبر دیو۔ ناظرین، چوہدری یوسف دنیال ماشاءاللہ بڑی محنت کیتی ہے نا بھی میلے منی، اللہ پاک نے خوش رکھے، آمین ثم آمین۔ انہاں طرف ناظرین دوسرا انعام ہے۔ پگاں پہناؤ جی۔ میرے قابل احترام چوہدری ریاض صاحب آف سرکھی، چوہدری یوسف ساجد نار مندو، انہاں کی پہلے جناب پگاں پہناؤ تے پھر اگے چلنے ہیں۔ پگاں پہناؤ جی، تے اعلان کریے۔ ایک عدد خصوصی انعام سا مبلغ 30,000 روپے۔ میرے نہایت ہی قابل احترام محسن نمبردار غفار صاحب آف خان آباد جناب کی طرفوں، ماسٹر غفار صاحب، پنڈ خورد خان آباد، انہاں نی طرفوں جناب خصوصی انعام سا کہ جس سوار نیاں سب تو زیادہ جوڑیاں گیٹ کراس کرسن، اس کی مبلغ 10,000 روپیہ دتا جا، 30,000 روپیہ دتا جاسی۔ جس سوار نیاں سب تو زیادہ جوڑیاں گیٹ کراس کیتا، وہ سوار ہے اظہر حسین آف آزاد کشمیر۔ 10 جوڑیاں گیٹ کراس کیتا جی، 10۔ 30,000 روپیہ خصوصی انعام وصول کرو جی۔ مبارکاں جی۔ پہلے انہاں کی تے دیندے ہو، مہربانی کرو، جنہاں نے ہے، اے لبڑو۔ دوئے لبڑو ہے، تو دوئے جانے اس جانے۔ انعامات نہیں رہ گئے جی۔ ہاں جی، ٹائم سنائیے مہمان، ٹائم سنائیے۔ ٹھیک ہے۔ نمبر دوسرا جی، ٹائم 28 سیکنڈ تے 25 پوائنٹ۔ ٹائم 28 سیکنڈ، 25 پوائنٹ، مالک خان ظفر خان خادم آباد، چوہدری عادل ریاض سرکھی، چوہدری یوسف ساجد نار مندو، چوہدری جعفیر بڈار، چوہدری گل زرین برجون، پہلوان سکندر کوٹلی سرساوا۔ نمبر دوسرا، سوار اظہر حسین آف آزاد کشمیر، داند دوڑے معرفت، حاجی شہزاد آف گولڑہ شریف۔ انعام وصول کریں گے چوہدری امجد نار مندو، حال مقیم یو کے۔ پتہ ہی نہیں کہ کھڑیا ہونا ایک بار۔ پچھلی بار، پچھلے سال۔ چوہدری بلال آف پٹھانا۔ اظہر، اظہر، 30,000 کتنے آکھے؟ چلو، چلو، چلو۔ چلو جی، آئیو۔ ناظرین، اوورسیز چوہدری ظہیر صاحب کی طرفوں ہونڈا انعام ہے پہلا، ماشاءاللہ، اللہ پاک نے روزی برکت فرمائے۔ ماشاءاللہ خان جی۔ سفیر، انہیں آ 2 منٹ چ پڑھو پائی نہیں آہو، پھر پڑھ سوا دی۔ ہاں جی، تھوڑے جا کو بچے۔ سنیے جی۔ اول انعام چوہدری ظہیر صاحب آف دمیال۔ واری آ گئی 1 ٹو 5 نی، جس کی پٹھواری جانے 125۔ ہونڈا 1 ٹو 5 جناب، دینے پہ چوہدری ظہیر صاحب آف دمیال پہلا انعام۔ زندہ باد۔ اور لگاتار بھائی فرمانے کہ چوتھا جناب سال آ۔ ادھر آؤ جی۔ اگے بھی اعلان کیتا کہ اج نے اس پروگرام وچ جس سوار نیاں سب تو زیادہ جوڑیاں گیٹ کراس کیتا، جوڑیاں نی تعداد ہے 10، سوار ہے اظہر حسین آزاد کشمیر، 10 سوار زیادہ جوڑیاں کراس کرنے پر مبلغ 30,000 روپیہ نقد انعام جی۔ دیو جی۔ انعام جناب ماسٹر غفار صاحب، انہاں نی طرفوں لو جی۔ ماسٹر غفار صاحب پنڈ خرد خان آباد جناب نی طرفوں 30,000 روپیہ اظہر سوار کی، جس نیاں 10 جوڑیاں گیٹ کراس کیتا۔ اظہر مبارکاں جی۔ زندہ باد ماسٹر صاحب، زندہ باد ماسٹر غفار خان آباد، نامدار ماسٹر غفار خان آباد، زندہ باد۔ ماسٹر صاحب زندہ باد۔ تھوڑی جی یہاں سستی جی نہیں آ گئی چوہدری ذوالقرنین صاحب؟ بولو سارے نعرہ حیدری۔ عمیر آؤ بیٹا آگے۔ عمیر بیٹا آؤ جی۔ بیسٹ سوار جناب، پہلے نمبر نا سوار محمد عمیر لیاقت آف کامرہ۔ کلیئر ہو گیا بیٹا، آپ سائیڈ پہ آ جاؤ۔ اور پگا پہناؤ جی چوہدری ذوالقرنین صاحب آف پنڈ سیال۔ اے لے۔ ماسٹر غفار صاحب نے طرف بیٹا جی 1000 روپیہ چاہیے جی، حوصلہ افزائی۔ پگا پہناؤ جی چوہدری ذوالقرنین صاحب آف پنڈ سیال تے چوہدری بلال صاحب آف پڈھارا کی، دو پگا پہناؤ پھر بسم اللہ کریے۔ چوہدری ظہیر صاحب اور چوہدری راغب صاحب جناب دو اپنے دستے مبارک نال پہلے نمبر نے مالکاں کی پگاں پہنائیاں۔ محترم جناب چوہدری ذوالقرنین صاحب اور چوہدری بلال صاحب آف پڈھارا۔ تو نمبر پہلا جی، نمبر پہلا، ٹائم 28 سیکنڈ پورے۔ ہیں؟ ٹائم 28 سیکنڈ۔ مالک چوہدری ذوالقرنین پنڈ سیال، چوہدری بلال پڈھارا، سردار عرفان صاحب مندوال، چوہدری امان امراض بٹھوئی، چوہدری خالد مسعود، چوہدری مہران اثار۔ نمبر پہلا، سوار محمد عمیر لیاقت آف کامرہ، خان دورے معرفت، ماسٹر غفار پنڈ خرد خان آباد۔ نمبر پہلا، سوار محمد عمیر لیاقت آف کامرہ، باند مندری پنڈ سیال والا، تے نایاب پرندہ پڈھارا والا۔ کلیئر۔ ساؤنڈ والے بیٹا، یہ اپنا مائک لے۔ انتظامیہ کمیٹی ہے، سارے تھوڑا سا یار۔ ٹرافیاں کیا منہ اگے رکھی اوڑو نا۔ اگر ناظرین کوئی ویڈیو دسیں، جے کوئی بولنے غلطی میں معذرت کرنا، اللہ پاک سب خوش رکھے، جنہاں بندے انعام دیتے ہیں، اللہ پاک روزی برکت فرمائے۔ چوہدری زہیر احمد دمیالی طرفوں ناظرین، 125 موٹر سائیکل انعام دیتا پہلا۔ اوورسیز ماشاءاللہ بڑے فلائی کم حصہ کنے، اللہ پاک نے خوش رکھے، آمین ثم آمین۔ اللہ حافظ ناظرین، good goodbye, have nice day. میرے چوہدری۔ جوان لگے دو نال۔ نبیاں دے سردار مدینے والے جی۔ اے بندے نال کھلانے چاہیے۔